صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے، صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ وڳڑے سارے کم بݨاوندا اللہ اے۔ حکم ہویا میں اتھوں ہی شروع کرنا۔ بھئی وڳڑے سارے کم بݨاوندا اللہ اے، وڳڑے سارے کم بݨاوندا اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ اے، اللہ اے، میرا اللہ اے، اللہ اے۔ ساریاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ۔ ٻولو سارے، اللہ اللہ، اللہ اللہ، اللہ۔ پڑھیے، اللہ اللہ، اللہ اللہ، اللہ۔ اے بختاں دے ماریو، رب نوں یاد کرو۔ اے بختاں دے ماریو، رب نوں یاد کرو۔ اے بختاں دے ماریو، رب نوں یاد کرو۔ ستے ہوئے لیکھ جڳاوندا اللہ اے، ستے ہوئے لیکھ جڳاوندا اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، ساریاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ اے، میرا اللہ اے، ٻولو اللہ اے، اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ اللہ۔ بڑے ڈھیلے پے ڳئے، اڄ اللہ دا ناں نہیں لے رہے تسی سارے۔ مل کے پڑھو، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ۔ ٻولو سارے، اللہ اللہ، اللہ اللہ، اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ۔ مینوں یاد توں کر، میں تینوں یاد کراں۔ مینوں یاد توں کر، میں تینوں یاد کراں۔ او بندیا، مینوں یاد توں کر، میں تینوں یاد کراں۔ وچ قرآن دے خود فرماندا اللہ اے، وچ قرآن دے خود فرماندا اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ اے، اللہ اے، میرا اللہ اے، ٻولو اللہ اے، اللہ اے۔ ساریاں دی ڳل بݨاوندا اللہ۔ اللہ، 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 اللہ۔ والضحى والليل إذا سجى۔ والضحى والليل إذا سجى۔ قرآن سݨ کے ٻولو سبحان اللہ۔ والضحى والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى۔ والضحیٰ دی سورت یارو ݙسدی اے، والضحیٰ دی سورت یارو اے ݙسدی اے۔ قرآن دی ہر ہک سورت یارو ݙسدی اے۔ سب توں پہلا نعت سݨاوندا اللہ اے، سب توں پہلا نعت بݨاوندا اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ، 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 اللہ۔ ٻولو سارے اللہ، اللہ۔ اللہ، اللہ۔ پتھر دے وچ، پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں۔ ہر گھر یارو رزق پچاوندا اللہ اے، گھر گھر یارو رزق پچاوندا اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، اللہ اے، میرا اللہ اے، ٻولو اللہ اے، اللہ اے، اللہ اے۔ ماڑیاں دی ڳل بݨاوندا اللہ اے، ساریاں دی ڳل بݨاوندا اللہ اے۔ ایک دفعہ پھر بولو سبحان اللہ۔ اے بھئی، سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے۔ اللہ، اللہ، پھر بولو سبحان اللہ۔ قبلہ شاہ صاحب تشریف فرما نے، محقق وی نے، مفسر وی نے، تے سوہݨا قرآن پڑھدے وی نے اور قرآن دی سوہݨی تشریح وی فرماوندے نے۔ اور بڑا عرصہ ہی ہو ڳیا اللہ رسول دی رضا واسطے قبلہ شاہ صاحب قرآن دی خدمت پئے کردے نے۔ قرآن دی، الحمدللہ، قرآن دے حوالے نال اپݨی تحریک بقائے اسلام دے حوالے نال بڑی خدمت کر رہے نے، الحمدللہ، اور بے لوث خدمت کر رہے نے۔ انہاں دی موجودگی وچ سبحان اللہ دی تہانوں ترغیب دیواوݨ واسطے ڳل کرݨ لڳا، توجہ کریا جی۔ حضرت یوسف علیہ السلام غلہ تقسیم فرما رہے نے۔ یوسف علیہ السلام غلہ تقسیم کر رہے نے۔ لین لڳی ہوئی ہے، بندے آندے جاندے تے لیندے جا رہے نے۔ مثال دے طور تے ہک ہک توڑا آپ سب نوں دے رہے سیگے، بھئی لے جاؤ، لے جاؤ۔ ایک نوجوان آیا، توجہ کریا جی، ایک نوجوان آیا، آپ نے انہوں بھی ہک توڑا دتا، انہیں نہیں لیا۔ او آکھݨ لڳا، سوہݨیا، میں دو لواں گا۔ حضرت یوسف فرمان لڳے، بھئی توں دو کیوں؟ میں ساریاں نوں ہک ہک دے رہیا، توں دو کیوں منگدا ہیں؟ توجہ جی۔ انہیں کہا، سوہݨیا، دو ہی دے دیو۔ آپ نے فرمایا، کیوں؟ انہیں کہا، سوہݨیا، جے میں دس دتا نا میں کون ہاں، تے پھر تسی دو نہیں، 10 بھی دے دیو گے۔ آپ نے فرمایا، لے پھر میں ہݨ نہیں دیندا، میں تینوں دس ہی دیاں گا، دس توں کون ہے؟ کرا اپݨا تعارف، دس توں کون ہے؟ حضرت یوسف علیہ السلام دے سامݨے جوان کہندا ہے، سوہݨیا، تسی دو ہی دے دیو۔ ہے جی، ریاست بھائی، میں اپݨی راڳڑی میں کہہ ݙیوں، کسے نوں سمجھ آوے سبحان اللہ، نہ سمجھ آوے پھر بھی سبحان اللہ۔ ہر ٻولی کی اپݨی چس ہووے، توجہ کرنا۔ اس نے کہا، حضور دو میں جان چھڑا لیو، کیوں دسدے ہو؟ حضور دو ہی دے چھڈو۔ آپ نے فرمایا، نہیں، اب اپنا تعارف کرواؤ، تم کون ہو؟ اس نے کہا، سوہݨا پھر سنو، ایک وقت تھا کہ جب زلیخا نے آپ پر بہتان باندھا، آپ پر الزام لگایا، آپ کو بدنام کرنے کے لیے، آپ کو حاصل کرنے کے لیے اس نے پلان بنایا اور اس میں ناکام ہوئی، آپ پر تہمت لگائی تھی۔ پوری عدالت میں، پنچایت میں کوئی آپ کی گواہی اور پاکی بیان کرنے والا نہیں تھا۔ بھری عدالت میں، پوری دنیا کے سامنے، پورے مصر کے سامنے کوئی آپ کی پاکیزگی بیان کرنے والا نہیں تھا۔ اس وقت میں ماں کی گود میں دودھ پی رہا تھا۔ بس جب کوئی نہیں بولا نا نبی کی عزت و ناموس کے لیے، کہا میں نے ماں کا دودھ چھوڑ کے بھری عدالت میں کہا تھا، یوسف سچا ہے، یوسف پاک ہے، یوسف پاک ہے۔ بس میری گواہی پر آپ کی عزت اور شان اور بڑھ گئی تھی اور لوگوں نے آپ کو پاک مان لیا تھا۔ اس نے کہا، سوہݨیا، وہی بچہ آج جوان ہو کے آپ کے سامنے کھڑا ہے، ہݨ دسو کنے دیو گے؟ حضرت یوسف فرمان لگے، بیلیا، پھر اے دو نہیں، توں 10 نہیں، جنے منگے گا میں تینوں دیاں گا۔ اب 10 نہیں، جتنے مانگے گا منہ مانگا دوں گا۔ حضرات، جملہ کہہ رہا ہوں، شاہ صاحب کے قدموں پہ ہاتھ رکھتے ہوئے توجہ۔ حضرت یوسف کی جو بچہ جوان پاکی بیان کرے، خدا کا نبی یوسف اسے منہ مانگا انعام عطا فرمائے، جو رب کے گھر میں بیٹھ کے کہے گا، اللہ تو پاک ہے، جو کہے گا، ربا تو پاک ہے، یا اللہ تو پاک ہے، سبحان اللہ، سبحان اللہ، اللہ تو پاک ہے، تو رب فخر سے فرشتوں کو فرمائے گا، فرشتو، یہ بندہ مجھے پاک کہہ رہا ہے، تم اسے گناہوں سے پاک کر دو۔ اب جو یہ مانگتے چلے جائیں، انہیں عطا فرما دو، میں تو یوسف کا بھی رب ہوں۔ ذرا کہیے نا سبحان اللہ۔ آئیے، میں کلام، فرمائشیں بہت آن لگی ہیں، ٹائم تھوڑا ہے، تو انشاءاللہ بس میں جلدی جلدی اپنی یہ حاضری پیش کرنا چاہتا ہوں حضرت کے آنے تک۔ درود شریف پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کہا رب نے محمد سے، وعدہ یہ ہمارا ہے۔ کہا رب نے محمد سے، وعدہ یہ ہمارا ہے۔ کہا رب نے محمد سے، وعدہ یہ ہمارا ہے۔ کیا؟ ہم دیں گے اسے جنت، نوکر جو تمہارا ہے۔ ہم دیں گے اسے جنت، نوکر جو تمہارا ہے، نوکر جو تمہارا ہے، نوکر جو تمہارا ہے۔ رب آکھیا میرے محبوبا، دس کیہو جیہا تینوں بݨاوݨا ہے۔ رب آکھیا میرے محبوبا، دس کیہو جیہا تینوں بݨاوݨا ہے۔ رب آکھیا میرے محبوبا، دس کیہو جیہا تینوں بݨاوݨا ہے۔ جداں میرے محبوب دا جی کردا، اسیں اسے طرح ہی سجاوݨا ہے۔ تے محبوب آکھیا، ایہو جیہا بݨا مولا۔ دیکھو تو سہی میرے شاہکار کے جلووں کو، دیکھو تو سہی میرے شاہکار کے جلووں کو، جیسا ہے کہا اس نے ویسا ہی سنوارا ہے، جیسا ہے کہا اس نے ویسا ہی سنوارا ہے۔ وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء، جیسا ہے کہا اس نے، بولو ویسا ہی سنوارا ہے۔ کہیے سبحان اللہ۔ حضور شاہ جی، علماء کرام، قبلہ مولانا قاسم صاحب، حضور، قرآن جب پڑھتا ہوں اور جب شعر پڑھتا ہوں، میرے ذہن میں قرآن بھی آتا ہے۔ جو پڑھا ہے وہ کچھ تھوڑا تھوڑا ذہن میں آتا ہے۔ اللہ فرماتا ہے، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ اللہ وہ ذات ہے جس نے تمہاری شکلیں بنائی، تمہاری صورتیں بنائی، تمہاری ماؤں کے پیٹ میں۔ کیسی؟ كيف يشاء، جیسے اللہ فرماتے ہیں، میری مرضی۔ دیکھو میں کیا کہتا ہوں، توجہ ادھر کریں بھئی۔ اللہ فرماتا ہے، جیویں میری مرضی، میں تہاڈیاں صورتاں تہاڈیاں ماواں دے پیٹ دے اندر میں اپݨی مرضی نال بنایا ہے۔ پر حضرت حسان مدینے چ سرکار دی بارگاہ چ کھلو کے عرض کردے نے، سوہݨیا، رب نے باقیاں نوں بنایا ہے اپݨی مرضی نال، پر تہانوں بنایا ہے تہاڈی مرضی نال۔ بولو تو سہی، سبحان اللہ۔ ہاں، جیسا ہے کہا اس نے ویسا ہی سنوارا ہے، جیسا ہے کہا اس نے ویسا ہی سنوارا ہے۔ یوسف کے لبوں پر بھی یہ ذکر تھا اقصیٰ میں۔ یوسف کے لبوں پر بھی یہ ذکر تھا اقصیٰ میں، سرکار کے چہرے کا کیا خوب نظارہ ہے، سرکار کے چہرے کا کیا خوب نظارہ ہے۔ کہا رب نے محمد سے وعدہ یہ ہمارا ہے۔ جنتاں چ سوہݨے نظام ہون گے، ہون گیاں حوراں غلمان ہون گے۔ جنتاں چ سوہݨے نظام ہون گے، ہون گیاں حوراں غلمان ہون گے۔ ابو بکر جئیں ذیشان ہون گے، عمر علی تے عثمان ہون گے، حسن حسین جئے جوان ہون گے، شاعر رسول حسان ہون گے، حبشی بلال سلیمان ہون گے، اے نیک نیک سارے صاحبان ہون گے، اے داتا صاحب شاہ جیلان ہون گے، اے بابا صاحب باہو سلطان ہون گے۔ یاد کیتا جنہاں قرآن ہون گے، یاد کیتا جنہاں قرآن ہون گے، ہون گے خطیب نعت خوان ہون گے، ہون گے نقیب نعت خوان ہون گے، ناصر تے یک جا تمام ہون گے، جیڑھے جیڑھے نبی دے غلام ہون گے۔ ہم دیں گے اسے جنت 9 کر جو تمہارا ہے ہم دیں گے اسے جنت۔ سوہݨا نوکر جو تمہارا ہے۔ ہاں، ہاں، اپݨی۔ سرائیکی دا ہک کلام دا حکم کیتے، میں ݙاڈھا کافی عرصہ تھی ڳئے، پتہ نہیں انہاں کوں کیویں یاد کھڑی ہے، کݙݨ پڑھی ہے، میکوں یاد کائنی۔ اللہ کرے ہک ݙو شعر دے ذہن اچ آ ڳئے تے میں پڑھ چھوڑیساں۔ توجہ کرسو، شاعر آہدے، اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ واسطے، دنیا تے آیا مصطفیٰ روندے رہاوݨ واسطے، دنیا تے آیا مصطفیٰ روندے رہاوݨ واسطے، دنیا تے آیا مصطفیٰ روندے رہاوݨ واسطے۔ واہ، کیا بات ہے۔ قسمت حلیمہ سیݨ دی مدنی کوں جھولی پا ڳئی۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مفتی اعظم پاکستان علامہ مفتی عبدالحمید صاحب چشتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت، خطیب اہل سنت، مناظر اہل سنت، مفتی اعظم خانیوال، استاد العلماء حضرت علامہ مفتی عبدالحمید چشتی صاحب دامت برکاتہم العالیہ، ماشاءاللہ آپ تشریف لے آئے ہیں۔ ذرا کہیے نا سبحان اللہ۔ 11 بج کے 3 منٹ ہو گئے ہیں۔ حکیم صاحب میرے کن وچ کہا جی 5 منٹ ہور لا لو۔ چلو ٹھیک ہے، سنیں۔ توجہ جی۔ ہاں، قسمت حلیمہ سیݨ دی مدنی کوں جھولی پا ڳئی، اونویں تاں آئیاں ڈھیر ہن مدنی کوں چاوݨ واسطے۔ آکھو سبحان اللہ۔ تو جی آخری کلام، آخری کلام، اور میں بالکل تین یا چار شعر پڑھ کے انشاءاللہ اجازت چاہوں گا۔ ایک کافی خواجہ محمد یار فریدی رحمت اللہ نے لکھی، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندے نے۔ ایک خواجہ محمد یار فریدی لکھی، لیکن ایک شاعر نے یوں لکھا، ایک شاعر نے، قبلہ آپ سے دعائیں لینی ہیں اور قبلہ چشتی صاحب سے دعائیں لینی ہیں۔ بس میں یہ کلام، اس کے تین چار شعر پڑھتا ہوں۔ توجہ، آپ کی توجہ کرسی کی طرف ہے یا میری طرف ہے؟ اس پر توجہ چاہوں گا۔ ایویں ہوندن، ایویں ہوندن۔ خواجہ صاحب نے جو لکھا تھا، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن۔ شاعر آہدے، اقصیٰ، مسجد اقصیٰ دے وچ 1,24,000 کم و بیش پیغمبر رسول علیہ السلام اجمعین جیلے مٹھے نبی دا دیدار کیتے، حضور دے جلوے جو ݙٹھے، ولا کیا پئے آہدے ہوسن؟ شاعر آہدے، ہاں، او تک کے نبی، تک کے نبی کہہ ہر کوئی، ہاں تک کے نبی کہیں ہر کوئی صاحب حسن ایویں ہوندے، ہاں تک کے نبی کہیں ہر کوئی صاحب حسن ایویں ہوندے، ہاں تک کے نبی کہیں ہر کوئی صاحب حسن ایویں ہوندے۔ تے کہیں دا پھرے فلکاں دا چن، او عرشاں دے چن ایویں ہوندے، تک کے نبی۔ اور شعر، اقصیٰ دے وچ بݨ مقتدی آکھݨ پئے سارے نبی، آکھݨ پئے سارے نبی۔ کیا کہ وکھری ادا یا مصطفیٰ، تیری وکھری ادا یا مصطفیٰ، او رب دے سڄݨ ایویں ہوندے، وکھری ادا یا مصطفیٰ۔ یارو رب دے سڄݨ ایویں ہوندے۔ اسریٰ دی شب فرمایا رب، جبریل رکھ تلیاں تے لب۔ اسریٰ دی شب فرمایا رب، او جبریل رکھ تلیاں تے لب، جبریل رکھ تلیاں تے لب۔ جبریل حضور دے تلیاں چم کے کیا پیا آہدے؟ آہدے چمݨ دے لئی، او چمݨ دے لئی، چمݨ دے لئی، چمݨ دے لئی مٹھڑے مٹھݨ ایویں ہوندے، چمݨ دے لئی، چمݨ دے لئی مٹھڑے مٹھݨ ایویں ہوندے۔ اور آخری شعر، آخری شعر ہے، اور جس کو سمجھ آئے وہ اگر نعرہ لگا دے گا تو میں سمجھ جاؤں گا کہ آپ کو سمجھ آ گیا۔ اگر جس ہستی کے بارے میں شعر سمجھ آئے گا تو اس کے نام کا نعرہ لگ جائے گا، میں سمجھوں گا کہ آپ کو سمجھ آ گئی۔ اور آپ چشتی صاحب کا خطاب سننے کے لیے انشاءاللہ لگے گا کہ آپ کی توجہ ہے۔ شعر سنیے گا ذرا، شاعر کہتا ہے، فرمایا، ہاں بلایا جنوں شاہ امم، دے کے کیا جس نوں علم۔ بلایا جنوں شاہ امم، تے دے کے کیا جس نوں علم، ہاں دے کے کیا جس نوں علم، پھر مرحب کہوے کھا کے زخم، مرحب کہوے کھا کے زخم، خیبر شکن ایویں ہوندے۔